وحور عين والريحان. اللهم أعني في رمضان على صيامه وقيامه. اللهم اجعلني فيه من المستغفرين واجعلني فيه من عبادك الصالحين. كيفك or برايك. It's up to you. لا عاد كبدي. I'm fed up. شبلاك. What's wrong with you? أقول لك. Oh, let me tell you. أحب I like المأكولات food. البحرية. Sea. أحب المأكولات البحرية. I like seafood. مرة. Once. مرتين. Twice. 3 مرات. Thrice. فكرة. Idea. عشان. Because. أو or ولا. أنا مو بفاضي. I'm not free for such a thing. شو السالفة? What is the matter? لازم. should. سر. secret. طبعا. of course. حبة. one piece. إذا. if. عيل. so then. كلمة. word. جملة. sentence. خردة. change. لا تأكل كثيرا. Don't eat too much. لا تأكل كثيرا. Don't eat too much. أحب المأكولات البحرية. I like seafood. أحب I like المأكولات food. البحرية. See, I like seafood. وهو كذلك. All right. وهو كذلك. All right. شو هالمسخرة؟ What is this foolishness? خربانة خربانة. It's bad already. في أسرع وقت. As soon as possible. لا زلت أنا المغرم اللي طول عمره يبيك. لا زلت أحس الحياة براجعتك تبتدي. عايش وينقصني أنك في حياتي شريك. يا بهجة سنين عمري والفرح وسعدي. رمضان لجنات وروضات وحور عين والريحان. لا زلت أنا المغرم اللي طول عمره يبيك. لا زلت أحس الحياة براجعتك تبتدي. الأعمار من 7 حتى 90 شافوك وعملوا المطار. أنا بقطع إيدي اليمين. أنا بتحدى كل الأعمار من 7 حتى 90 شافوك وعقلوا المطار. أنا بقطع إيدي اليمين. أنت منك عادية يا ضعي كل منطق بيقلي. الأعمار من 7 حتى 90 شافوك. تعال. come. يلا. come on hurry up. مشغول. busy. محتاج مساعدة. I need help. يمكن. maybe. يمكن لا. maybe not. الأعمار من 7 حتى 90 شافوك وعملوا المطار. أنا بقطع إيدي اليمين. أنا بتحدى كل الأعمار من 7 حتى 90 شافوك وعقلوا المطار.
أنا بقطع إيدي اليمين. انت منك عادية، ضعي كل منطق بيقلي. كل الأعمار من 7 حتى 90 شافوك وعقل ما طار. أنا بقطع إيدي. صح ولا لا؟ right or wrong؟ لا تصدعوني. don't give me a headache. خلك ريال بأمان. A yes. لا no. عندي I have. ما عندي I don't have. أبا I want. ما با I don't want. تأملت الدنيا بها العجب والعجب، تروح بلا عذر وتأتي بلا سبب، فلا ظلها دان ولو طال أمنها، وسل عن هواها كل من ودها خطب، وسل عن هواها كل من ودها خطب. ومن كان في هذا مقام ودولة، فخير له جمع الفضائل إلى الذهب. تأملت الدنيا بها العجب والعجب، تروح بلا عذر وتأتي بلا سبب، فلا ظلها دان ولو طال أمنها، وسل عن هواها كل من ودها خطب، وسل عن هواها كل من ودها خطب. ومن كان في هذا مقام ودولة، فخير له جمع الفضائل إلى الذهب. ومن كان فيها ذا مقام ودولة، ومن كان فيها ذا مقام ودولة، فخير له جمع الفضائل إلى الذهب. تأملت الدنيا بها العجب والعجب، تروح بلا عذر وتأتي بلا سبب، فلا ظلها دان ولو طال أمنها، وسل عن هواها كل من ودها خطب، وسل عن هواها كل من ودها خطب. ومن كان في هذا مقام ودولة. मैं पहले अपना काम पूरा करूंगा. بخلص شغلي أول شيء. بخلص شغلي أول شيء. بخلص شغلي أول شيء. I will finish my work first. क्या आपका बैंक इस्लामी में खाता है? عندك حساب في بنك إسلامي. عندك حساب في بنك إسلامي. عندك حساب في بنك إسلامي. Do you have account in bank इस्लामी? क्या आपका बैंक इस्लामी में खाता है? عندك حساب في بنك إسلامي. عندك حساب في بنك إسلامي. मेरा भाई कहाँ है? أين أخي? أين أخي؟ أين أخي؟ Where is my brother? أين أخي؟ उधर जाओ. روح هناك. روح هناك. روح هناك. Go there. روح هناك. मैं वहाँ था लेकिन मैंने आपको नहीं देखा. كنت موجود بس ما شفتك. كنت موجود بس ما شفتك. كنت موجود بس ما شفتك. I was there but I did not see you. मुझे गलत मत समझो. Don't get me wrong. لا تفهمني غلط. لا تفهمني غلط. لا تفهمني. Why were you absent yesterday? ليش كنت غايب أمس؟ Why were you absent yesterday? ليش كنت غايب؟ मुझे आपका मशवरा चाहिए. احتاج إلي نصيحتك. I need an advice. احتاج إلي نصيحتك. I need your advice. احتاج إلي نصيحتك. احتاج إلي نصيحتك.